መቐለ ኣብ ከበባ መንግስቲ ኢትዮጵያ ንፃውዒ ሰላማዊ ዘተ ህወሓት ምትላሊ ክብል ነፂግዎም ብዛዕባ እዚ ተወሳኺለና ብዝርዝር ክነቕርበልኩም ኢና። ኣብ ወፃኢ ጉዳያት ኢትዮጵያ ሚኒስተር ደኤታ ዝኾነ ሬድዋን ሑሴን ኣብ ኣዲስ ኣበባ ንዝቕመጡ ዲፕሎማሰኛታት ናይ ኣሜሪካ፣ ኤውሮፓ፣ ኤሽያን ካልኦትን ንህሉ ኩነታት ኣመልኪቱ መብሪ ሂብሎ እዚ እውን ብተርታ ክስዕብ እዩ። ኢንሴኩሪቲ ኢንሳይት ብዛዕባ ኢትዮጵያ ሓድሽ ትንተናን ትንቢቱን ዝሓዘ ጽሑፍ ዘርጊሕሎ ብዛዕባ እዚ እውን ነቲ ኣገዳሲ ነጥብታት ጥራይ ጸሚቕና ክነቕርበልኩም ኢና። መጥቃዕትታት ሰራዊት ፌደራል ብዝለዓለ መልክዑ ብምሕያል ንሰራዊት ህወሓት ከም ዘጠራዕ ገይሩ ንኸበባ የእትወሎ ብዛዕባ እዚ እውን ንብሎ ኣለና። ዲፕሎማስያዊ ኣንፈታት ናበይ ኸይድ ዝብሉ ኣመታትን ካልኦት ምዝተኣሳሰሩ ኣገዳሲ ፍጻሜታትን ዝሓዘ ጽሑፍ ኣዳሊ ሰዲድና ዘሎ ከምቲ ልሙድ ማቴዎ ዘለኣለም እዩ። ሰናይ ምክትታል ክኾነልኩም እንዳተመነኹ ብቐጥታ ናብ ትሕዝቶና ነሰጋግረኩም። በሌላ በኩል ግን የትግራይ መንግስት ብዙ ጊዜ እርስዎም ሲገልጹ እንደምሰማው 4 ኪሎ ገብተው የማመስ ፍላጎት እንደሌላችሁ ትናገራላችሁ። በአንጻሩ ደግሞ አብይ አህመድና ግብረ አበሮችንም ተጠያቂ ማድረግ የምትፈልጉ ከሆነ አዲስ አበባ ያለውን ኃይል እንዴት ነው የምታደርጉት? አዲስ አበባ ትገቡ ማለት ነው? አዲስ አበባ ገብተን እንይዘዋለን። ምንም እኮ ጥያቄ የለውም። አዲስ አበባ እንገባም ያለ ሰው የለም። ለማንኛውም ለጠቅላላ እውቀት እንዲሆን አዲስ አበባ እንገባም አላለም። ያልነው 4 ኪሎ ስልጣን ማለት እኛ አድራጊ ፈጣሪ የመሆን ፍላጎት የለንም ነው ያልነው። ግን እነዚህን ሰዎች ስናሳድድ እንጦጦ ደርሰሽ አትመለሽ መጅ ያው ቢሾፍቱ ከደረሱ ቢሾፍቱ ድረስ እንሄዳለን፣ ሞያሌ ከደረሱ ሞያሌ ድረስ እንሄዳለን። ግን ሞያሌ አያደርሷቸውም ብዬ አስባለሁ። ለምሳሌ ኦኤልኤ ጋ ለመስራት የሞከር ነው ወደ ሞያሌ የሚሄዱትን እነሱ ይዝሉናል። እንደዚህ አይነት ተጋግዘን እነዚህን ሸቶች ልክ እናስገባቸዋለን የሚል እውነት አለኝ። አብይን ኤርዶዋን አያድ ነው ሳዳም ሁሴን አያድ ነው ቭላድሚር ፑቲን አያድ ነው ማንም አያድ ነው ጆ ባይደን ነው ግፋቢል ካዳ ነው ሰላም ተቀበል ብሎ ከገፋው ከዛ መልኩ ላይ አያድ ነው ይችላል። ከእንግዲህ በኋላ የድርድር ጉዳይ የሚባል ነገር ሲነሳል ወይ የሚል ጥያቄ ነው እኔ መለሰው። ጦርነቱ እያለቀ ነው፣ በጦርነቱ እያለቀ ነው ያለው። ከማን ጋር ነው የምንደራደረው? ዳረጂ ኢትዮጵያ ወታደራ ምትዕርናይ ጌራ መራሕቲ ፈጢራ ሰራዊት መልሚላ ንሓይልታት ትግራይ ተጥቀዓሉ ዕድል ብውሑድ 5 ዓመት የድልያ ፀወታ እዩ ዝበሃል ዘሎ ግደፉ 5 ዓመት የድልያ መራሕቲ ፈጢራ ወታደራዊ ስልቲ ኣምፅኣ ኣፅዋ ርእትያ ንቲዲኤፍ ክትምክተሉ ትኽእል ዕድል የለን ብውሑድ 5 ዓመት የድልያ። እዚ ዝበሃል ፀወታ ሲዳማ መፅኦም ገለመለ ዝበሃል ትርጉም የብሉን። ምኩሒ ዓቃብ ሰላሚ ኣብ ኣፍሪቃ ዝብል ሰራዊት ተበሊዑ ብክንደይ ቢልዮን ዝኣተዋ ኣንቶኖቭ ወዲቀ ደይ ናብ ትግራይ ካብ ኣሜሪካ። ስለዚ ሓደ ናይ ካልኣይ ኩናት ዓለም ተረፍ ዝመስል ካላሽን ዝሓዘ ገባር ኣምሓራይ ገለ ኣኻኺብካ ሕጂ ዝግበር ምስጢር ዝግበር ተኣምር የለን። ኣብዝ ሓለፈ ወርሒ ሰነ ሰራዊት ኤርትራ ብተሪር ፀቕጣ ኣሜሪካን መሻርክታን ካብ ትግራይ ከም ዝወፅእ ምስ ተገብረን ሰራዊት ፌደራል ብዘይዝዐግብ ምኽንያት ብዘይንቡር ንድሕሪት ኣፅዋራቱን ታንክታቱን ኣገደስ ወተሃደራዊ ቅርፂ መሬትን ዓበይቲ ከተማታትን ራሕርሑ ብስም ናይ ፅሞና ጊዜ ንምሃብን ሓረስቶት ናይ ትግራይ ዕድል ንኽረኽቡን ኢሉ ካብ ዝሃድም ንድሓር እቲ ውግእ ከምቲ ኢንሴኩሪቲ ኢንሳይት ብተረጋጋሚ ዝጥቀመላ ሓረግ ማለት ሲ ሰዊንግ ብትግርኛ ክትርጎም ከሎ ሰለው ፈለው ወይ ክብል ለጥቕ እንዳበለ ናብ ዘይተገማትነት ገጹ እናማዕበለይ ክኸይድ ጸኒሑ። ሰራዊት ህወሓት ብወገኑ ካብ ሓመድ ልሒስና ተሲእና ኣለና፣ ሕጂ ደው ዘብለና ሓይል የለን፣ ናይ ምግባር ዓቕምና ናብ ዝለዓለ ብራኸ በፂሕሎ ብዝብል ተሃዲድን ፈኸራን ተሰኒዩ ንዝተወረረ መሬቱ ጥራይ ዘይኮነ ንኽልል ኣምሓራ ንኣዲስ ኣበባን ንኤርትራን ሕሳቡ ከወራድድ ምዃኑ ብምፍካርን ብግብሪ እውን ንሰራዊት ፌደራል ብሓይሊ እናደምሰሰን ኣፅዋራትን ታንክታትን ሰራዊትን እናማረኸ ክሳብ ከባቢ ደብረ ብርሃን በፂሑስ ንኣዲስ ኣበባ ቅድሚ ምእታው ድሕሪ ኣብ ንዝመፅእ መንግስቲ ኣብ ስደት ምቓምን ንመንግስቲ ኢትዮጵያ ጥራይ ዘይኮነ ንመንግስቲ ኤርትራ ዝትክእ ወከልቲ ውድባትን ግዜያዊ መሰጋገር መንግስትን ኣቑሙ
نگاله دوما من مراحم استعجار منگستی من نت منگست او سلطان یکواتات رو خساب سلطانم زت حبرم ایتیپیا وانن ایرترا وانن کم زنابرو به زت فرالیم استیرات کسلوت آنهیو بذکر از حوادث نسلام او زت منگستی ایتیپیا نتیقوت رایزی کنه مسمن کن زت اتو گاب کیو ابز غرب معلتات عدی سه بخناتی نه من البات انت دنگنا سومن کلته سومن کبلوت سمیام بزر ما اوتها دراو حيلو من رقوط عاوتها تامامينوم نسلمو زتا بمحسام بزعبا مقام السقاقر منقستن نيتيوبيا بخامي كساب تقراي وصاني تاتا تاتح حوحات كم محادرا خمزت سنه حنساتاتا ودياس قد دي اب دما وي عجا سادام حسين ويون عجا منقستو اي فالن تايدو دما عجا قدافة خمزبا تحو ببدع يشكعلو نيروم كساب حجي بزرزر مسيرو زي تقلت واتهدراو ميزان بفتنة كاير تحزيبنام اوش تقل تقنات راي سراوي تحوحات لعلي شدشتا ميت كليمترات كساب آتليت هاي لقبرس الله سخر كبوم زي كالفتنة كرحو ترايوم اتحجي زلو وخونتات سانيها خملة سوقان تقنكو ابزوان زحوحات بيتربات ان بمتر عن سلامة وزتا عدل لمقفات كبل بعلي نخل لامحران عفار لغيقة ازليق اللهو فلازي محبرة سب عالم هاي ندوكتر رابي تغطي غيركم نتاوعي السلام نقم زقبل أقد دوان دابلة كتع زي ولو دبدا بيتات نابحام سهاجر السري دوخي أخلو فقودو ميجاتات اندخد كغزمي سمعلو إلاك كانير ودتم نوو كل سب ززمن اللو قمز بحل حوحات بيامان بتاقام بتقولن بقادمن بغدميتن بالحريتن من يقوار دو قمز اللو بزي تفلت فتنت نابتا حمر زل حاصل لا بايتانيا تعرف قعزو خان كرارو ابز جمرو لغيزة نزغرو بتاوعيد تمال مشت افن يقدم اي منيستر زخونت بليانسيوم نتتاوعيد نيحو واحد اي سمعن ازا سمع مرسي هواتو للام كالب غالو دما تاوعي السلام حوحات اتعاند حوق السراويت مستسبر نهزم نخطالل دلاي السلام كمسل زفتن زلويو سلازي اتقود داين ايزتا جيزيو حاليفويو بحايد ترايك فتح بمبال اتوغ كساب متارشاك غلطل موخانو ينفي تالا نازناي بلين مرقز ازا درادل دما منيستر ريدوان حسين مسحووحا زكار سلامو زتا غمزيال نا ديبلوماسينياتات عرقاقي تلو بزاي كازي منيستر ريدوان حسين سبات نتحاقوا فغلو زخوان هاقراو ممخار ممييات ان سلامو زتا سلستحوا وسم كردوو اشاقيرو مالو إذا هاقراو ميت نولو زلنا حدش زيكونا عمت ملو كنزرارو بولو تسنحنا خوينو حججن بكوميشن درجة يعبينا خمز غل سلطرينا كيرنيو إذا ميت بزعب حوحات ويشياني كونن إسو كالا عرستن ناتو ملك عنزلو ويخبل عبريو منقستي لدهر زهادم زلو سراوي توحات اقر اقرن داخد أبزز عطو عدتات كاعتو دليت يولون يغنم بر منقستي اب كلن كللات نتقري حاويسكا سراوي تخصفر مسلا لوخ بالقليتو بزاي كازي جنرال برهانو جلا اب قاشنان كبابيان نسراوي تبمبصاح ناي مسقانان نادام مدر اب رسم الزرابو نسراوي تدوحر متببا اتناي زعابي ناي عاود سنبلنا قنايز اللو اتزعابي ناي بيت عيانا مسفت سمنا شعينا حابيرنا حقوصنا نقلت كبل جينا عمامهم نسراوي توحاتن ناي مقبر عاقمون كساب زدم ساسنقر ميت مدقعتاتهم كالصر مخانهم اما لاخيتو ازا غمزي لنكولو كاب سي اي ان كالان منشتا زاكو بحابريتا تبقيسو زتنتن انسيكوريتي انسايت تبال مربب حابريتام نزحالفة تنتانتاتون تنبيتاتون كم تزتنتونو كوان تزياق قاتمه مالت اتحوحاتنا عدي سابا ناي مقتاو تقولو كم تشبت وسيدو نتبع الجرال تساركان زهوب وزنوار قمقامات كمز امن حابريتا وسيلو حوحات ناردي سابا خمزاتو برقوط حق غيرو ختن تنتراي قوان تنبرم ابزن اي تمال تنتانتاتون تنبيتاتون قن ناتي بوغن سراويت فيدرالين سراويت حوحاتن زرر وطهدرو قطمات وطرو ناي كبن لاتقن باهر زلو مخانو كغال استقديدلو بزاي كازي انسيكوريتي انسايت كلتيا موغنات نايمت كعان قلفو التادرو غرز مريتيو كي ترين نايزو لو بطاتات نايم عقا بقعات وي حايلي يوبلا من كبالي تنتن اتتابتاب بمغتسال ابتغ كازي تسانحو التادرو قطمات كلتيا موغنات كامت انلالي ناهي واسب كسارة خمسة قات امم بمقلات
حوحات حيلو المعقاب نابتي نايجيزة صورة أب سمانة تزكايدو زلبرة السلطنة دباي كغطل كقدادي بل يغنن بر حوحات كمود بهلاو يخرقا قد بمسمر جوبتي وي بمسمر حمارا سودان نايجدن مسمر كغفت كقداديو اتناي جوبت مسمر لمحاز قبرو فشليو ازناي سودان مسمر كفيتو نهزو يخون نواتها دراو تكالو ناي عدقن سنك الرديات المدهاني تنكاو حستا زي كيلو نوح عمري اكل لوني خبل تنتاني ونتن بيتون يقمد ازا غمزي لنكولو وق بزلا على درجان ب سلستا معازنن نمقل ابكب بانمتاو دما وق يكهدالو بواغن سمين غندر كاب مايت ابرستا بقسة بماكل مالتنا عمدو ورق سقوطان زبهالا كتماتات بخبي دما وق تقوطاتيرو ن انباتات الگن سامر انفتحيزو يونشفالو باتي بمبرق شنق نتاقده سغول فقزا مريز خوانه نسان سلطا و قوبتا الزوب الحيزو كاب چرچر نكورم زامسلو تنو عردتا تافريسو نمايش او نمتاو زكاد حيال نيموتن حياتن تمتم تنكور دبدباتن يكادالو كاب كل العافار دما نعادو قودن بمتقع نمقالة ابزورة خبياتيو بزايتا قم نخو قواتاترا كخولايو كزاهجي كاب زتراي معبالتات اتي اب غنبار غاشنان غنبار كاقاقستان شفران عندو حقود تسبرحو وحات بفلاي اب تان غاشنا دا غنم نملاز زكايدو عينيه باللي سنيه باللي دو ماو قطم سراويت وحات كتغل توزاتا غم كبيد نايسب هلقي سلزقاتو ما نت اقر اقرن دا سعابه تنفاز غولو زلو سراويت فيدرال معبلاو متكاعتاتو دو كبلو لاب زيك اللي رجا بتيحلو از مال دما سراويت وحات اتناي مقبار عاقمو كساب كنده تداخي مغم زلو تراي زيكونا اتي تبيه زلو زغري لتسون كور مدرخ مالت كساب ناي عدقن سنكر وحوس ناي مقع عزيان ناي حكمنا مسالتيان بزلا على سلس تداخم ابرسيو مليونات هزبي دارقا بمولو هزب تقراي اب تتبيه هزوز رديه سلز ركب زعابيه تدراب تساقامات كوينو يركب ابتحو واحد تغطات يروز انها خبابيتات كليلا محرا بركز ولها ابتامات كي ترفو مليونات قنزب اببانك زنبرم بتعميد كروكفو ترعيميوم اتي اب تقراي كاب نوح اوان نايبانك معتاو كابتم اب كليلا محرا نحاد سيراوارح تراي نايبانك اقلقلو تاعتوهم هزب تقراي لنوح تاعتي سلزلو هابتامن دخون بمعارة بتعميتي قرف بمهلاو اتحسا من مكرانا هزبي فيدرال مقالاتي تزيفة تحوى مواتسو بقليل زركبه مثلن قداي ديبلوماسيا وحطو شحوكو أميركان مشارقتان نحووهات كابتزاعتو مفنتران الموطسا بزي حقاو عقباب قداي السباو مسالاتن جاملاو هلكيتن قلباب تتاكيمكا نيرتران ايتيوبيان بخبي زتك على قناتات المفتر ناب بيت مخلطسات تازقربة كستات حجون اتبزينو برا قباب نلعلي عصر تقلد تيزة بزعبا ايتوبيا الزاتي بيت مغلس التاود بحبرات اقرات حجون بزي فرات بتين اللو اتبحجز فتر كونتا الدما سراويت فيدرال قسقاساتو زقوهرت اي مثلن اتي نبولي خوكواتات الزماتات الزلبرة نحوهات حيلي نمقل بزينو برفتنة مزلاغو بتسالق تغازيتيناتات إثيوبيا جونتا نبولي خابزي تخالو نبولي نحلمكي نبوغيلي منكالي يكنرابلو يحجو جلالو زغباركم تغاتاتولتنا نلو مزد دارنية تبساب ازينيرو ازا عامت ازيا دارغا نامز زاما قتعمو نخلو دلاي سلام عامت سلامن كسانة تنكتكون اللون دا تمننا اتنا عامتات بزي مقرات كنغربلكم تسلحنا تصحوفات باعين تغاتاتولتنا حطوتات انتاليكم كنملس كورباتينام نغفيتات كونه مقرمتاتات كومون رؤيتاتات كومن صحافولنا دولولنا بزقال تفغن ملس كن فترينام بز طرف سسناي نقولنا ماتيو زلالم اتي صلمات اتي كوتا اترم ابحال خلطا ابتغسي ابس حيطا يا نبر كان شعو بين خانيركا حجون كم بين خانيركا حجون كم صب الله حم الله بالبخات نبر زبي بتلو عزف في بس حلو كم كل شر بالكلو صوحة زبي بتلو
ኣኒ ማንፀጋም ኣብ ማስኸ ኮምራ እሾኽ ዓጋም ተጠጀ ውሪ ተቕልበሉ ንገድልኻ ልወእስኸሉ በዓል ዛህላይ ማህላይ ኣልደመልዲ በዓል ኳንቱ ዕላማ ሕኒን ክብሉ ይኣይነዛ ነብሶም ሰማይ ሰቒሎማ ዙሕ ተለፍለፉ ልዕሊ ሰቦም ከላጣ ዝመስሎም ዮምትማላይኳነን ናይኳነን ኣቕልብ ሸልላይትበልኦም